حزو سلامتنا تقبلوا فنوير سيفاب مكتال تركوب زغبركم تعزتنا كم يتمسيو ساعات شعات مشات كوينون لو محامس حار حامل السدالو هاجراون زيناتات حزالكم قريبا لكم نمكتالكم بخبر زعد من مساهم تصنحن مكال حرقو فلماجن بكنت وتاتو فيلم لومي بستقبر مرمراتات عصرتو شعات زيكاتات بكورونا فيروس من كافون كرقاقتون كلور مع شوعات اندما تفانو أبس مرات ركب بيت تمرت سنكينة حلاي 94 تمارو أمريكا أبنوس زوباتا شامبوكون مولكن برتعزنا بابنواتن هابت قربن قدات أوريدو أبزيناتا توصاي روسيا بسليم بحري وتادراو لممد كم زكاير تافلتاو أب لوس أنجلس بستغست حرقا نوتكي سبعو نواتان كسراتات وريدو أب روسيا بتحالف 24 ساعات بسنكي كورونا فيروس زل عالم ترموتسون ملكة زرزر زينا فلما حابريتا كامي ستعنا لومي حد حملة بموشبي ماكلات زباطات ماكل دوب سميناو كيح بحرن بستقبرن لابراتوري مرمراتات عصرتو شعات زيكاتات بكورونا فيروس ملكافهم ترقاقي تلوم كابز يوم عصرتو سلستا بسمرا زوبا ماكل سلستا من دفرا زوبا دوبوب كمون سلستا زوبا سميناو كيح بحري مالت كلتا بجندع حد دما بفعابتو شيبهم زتصونحهم زي كمزيلين كلوتو فيروس ترقيبهم اب هوسبيتالات تعقيبهم كنكن كجبر لهم صنحو 26 شناب زوبا ماكل عصوتو شعتا زوبا دوبوب كلتا غاب زوبا دوبا وكيح بحري بطلالا 47 زيكاتات حاويهم كفانون كلو ودي 73 عامت كاب زوبا ماكلن ودي 7 عامت كاب زوبا دوبن بموت تفلمالو بز مسرت طلالا قصر بكورونا فيروس تولفو زيكاتات كسابلومي 6,028 بتحلو 5,559 كاب يوم حاويهم زو تفانو 25 بموت زو تفليو 444 دما جنا بهوسبيتالات عاقبهم زركوب يوم منيستر طعنا حاد حمله 2021 ناب كالزينام سنسجرم اب استفلالي كوايبتات هاجرنا زركب ابيات تمرتي سنكينت موياون تكنيكاون عقمتات اب مسسان ممعبالن عبي ابركتو يقبرالو عام حنت كابن ابي كتما سمرات ركب بيت تمرتي سنكينت حالايا زابيت تمرتي لومون 94 تمارا سلطينالا وكيلرينا دانيل ولون زدالو صبصاب سامرايت ليفيو كتوربع أب كتما أسمراء تركب بيت مرتي سنكينة حلاي بعودة تكنولوجي ماشينات سرحات حاتين كمون صقنا كمبيوترن مزرقح مربوبات نخلت عمزة سلطنتهم 30 كلتن دق أنستيو زركبهم 94 تمهرو لومي حدا حملة بسرتفيكيت مرقة دايركتور تابيت مرتي ممهر راوغيل تخلى أبزا سموع قال أقدما بافوني تكنيكال إنستيتيوت تتوع زنبرت بيت مرتي سنكينة حلاي كابشان شعت 299 كساب كلتشان 4 كاب يونيفرسيتي أسمرا تمهرو إنها تقبلت بارفانس دبلوما 250 حدن تمهرو بماشين تكنولوجين كمبيوتر تكنولوجين كم زمرات قليتو ممهر راوغيل سعيبو بستقبل داقما ودبا كاب كلتشان 10 حدن نجو كام نايكالا درجة أبيات مرتي زوا ماكل 10 كفل زازمو تمهرو إنها تقبلت نخلت عمت بدرجة سيرتيفيكيت سلطن كمزلا بز مسرتكا 200 كلتن دق انستيو زركبهم 370 كلتن تمهرو امريقا نابسرح علم كم زوافرت ابريو تمهرو ها يونيفرسيتي اسمرا اندا تقبلت نسلسته عمت بادفانس دبلوما ماشين تكنولوجي حمشت غزي بكمبيوتر تكنولوجي حدا غزي 4 دق انستيو زركبهم 250 حدن تمهرو امريقا دحيرو اب حدار 2011 داغماي بكفل تكنيكاون مياو تمرتن سلطانان بسيرتيفيكيت درجه نخلت عامتات تمهرون مسلطان كاب كلنا ابيات تمرت خلاي درجه زوا ماكل 10 كفل دزازمو 38 تمهرو تقبلنا سراح جميرنا كاب 2013 كتاب لومي 2021 نشومن تتخاتات عامتات بصربات حاتينن صقنا كمبيوترن مزرقح مربباتن 200 كلتن دقا انستيو زركوبهم بتقلالا 370 كلتن تمهرو بخلتيو عودتات امريغنا أب منيستر تمرتي حلافي جنفر مقصارن مرقاص بقعت سلطنة أتو معاشو قبرتن سايبوغونو ممعبال عقم سب امنو كورنا عمربات لمعاس لزخونه تكنيكاون مياون سلطناتات عبي قلحتات توهيبو غزيفو فري يقبرلو خمزلو أب استفلالي كبابتات هاجرنا زركب أبيات تمرتي مياون تكنيكن دما نايز مرايا مخانن بمتقاس سلطنتي بزقاسمو فلتات أبستما دبل بوتا بتقات كسرحو تلابيو منقستي عقمو بزفقدو نممعبال عقم سب كم امنا خرنا ناي كل مدايات
معبالي وسيدو يصرح له نزي تقباراو زقبرا خا بدرجة كوليجاتن ناي تكنيكاون موياو تمرتن سلطنان ذهبا تكالات تمسريتن አገልግሎት ይህባ ኣለዋ ድልድል ሰረዘት ሕዞም ብቑዕ አከረማውን ቴክኒካውን ትምህርቲ ቀሲሞም ይወፁ ምህላዎም ዝገለጸ ወኪል ተምሃሮ ካብኦም ዝሕተት ብተወፋይነት ከም ዝዓሙ ቃላት እዩ ብዙሕ ጻዕርን ተወፋይነትን ሎሚ ናብ ናይ መዛዘም ዕለት ጽምብል በቂዕና ኣለና እዚ ክብል ከለኹ ኣብዚ ቤት ትምህርቲ ኣብ ጸንሕናሉ እዋን ብቑዕ አካዳሚያውን ቴክኒካውን ሞያዊ ትምህርቲ ጥራይ ዘይኮነ ኣብ ሕብረተሰብና ዓቢ ቦታ ዘለዎ ክብርታትን ናይ ስነ ምግባር ሓላፍነትን ዝተምሃርናሉን ኣብ ሕብረተሰብና ጸለውትን ኣበርከትን ክንከውን ዝድርኹና ሞራላዊ ስነ ምግባር ዕድላትን ከም ዝተምሃርና እውን ከረጋግጸልኩም እፈቱ ኣብ መወዳእታ ነቲ ብልዑል ወጻኢታት ዝቐሰምናዮ ትምህርቲ ዘይውንዘፍ ኣወንዚፉ ዘምሃርና ህዝብን መንግስትን ልዑል ምስጋናና እናቕረብና نزمهارنا هاجرن هزبن بزلنا عقمي كنكحس أم معبال هاجرنا إيدنا كنوحس كنحوس بزقباء كنواسا عندما قالنات بعسران شعتن سنابن وزوباتات شامبكون مولكن زوغع هبوب لان بردنس تحاوسو برت عزناب أبابايتي تريتن هابت قربن قدات أوريدوم بتاب ساعات ድሕሪ ቀትሪ ዘጋጠመ ሓደጋ ብንዞባ ሻምብቆ መምሕዳር ከባቢ ቡሹካ ዚንጎታት 8 መምሃር ክፍልታትን 4 አብያተ ጽሕፈትን ቤት ትምህርቲ ከም ተቐንጠጠ ቀጥርታ ቤት ትምህርቲ ብኸፊል ከም ዝፈረሰ ከምውን ብርክት ዝበለ ኣጓዱን ኣግራብን ከም ዝዓነወ ካብ መምሕዳርቲ ከባቢ ዝተረኸበ ሓበሬታ ኣፍሊጦም ኣብ ዕኑድ ኤሌክትሪክ እውን ጉድኣት ስለ ዝወረደ ኣብ ቢንቢና ሻምብቆን ቡሹካን ኣገልግሎት ኤሌክትሪክ ከም ተቋረፀ ተሓበሬታ ብተወሳኺ ኣነፂሮም ኣብ ተመሳሳሊ ዕለት ኣብ ንዞባ ሞልቂ መምሕዳር ከባቢ ትኹል ብዝወቕዐ ህቦብላን በረድን ዝተሓወሶ ዝናብ 12 ከብቲ ብውሕጂ ክሰራን ከለዋ ኣብ 125 ሄክታር በቂሉ ዝነበረ ዘራእቲ ከም ተደምሰሰ ዚንጎ ክልተ መምሃር ክፍልታት ከም ተቐንጠጠን ብርክት ዝበሉ ዓበይቲ ግራብ ከም ዝወደቑን ወኪል የሪና ሓቢሮም ኤርትራውያን ነበርቲ ዶብ ሱዳን ኣስታት $91,000 17 ሚልዮን ፓውንድ ዶብ ሱዳንን ንመኸተ ኮቪድ-19 ወፊዮም ካብቲ ወታን ዝበፅሐና ሓበሬታ ሳምሶም ሃይለ ብመልክዕ ፀብጻብ ከቕርቦ እዩ ኤርትራውያን ነበርቲ ሪፓብሊክ ዶብ ሱዳን ኣብ 5 እብረ ወፈያታቶም ንመኸተ ኮቪድ-19 $9,975 أمريكا كمون 16,753,000 باوند دوب سودان بركيتم بمسرت كاب إمباسي إرترا أب ريبابليك دوب سودان زبطحنا حبريتا أبزي 5 إبره سرحتنياتات استفلاليات كالات $7,825 $16,753,000 باوندن وننت إمها جنرال كونستراكشن اند تريدين كامباني $3,000 وننتن أشته هوتيلات غاراجات كلينيكات فارماستاتن كالوت كالاتن دما $16,150 أمريكا وفي مالهم إرتراويان نبرت ريبابليك دوب سودان أبز حالفة 4 إبرتات بدمر $589,909 أمريكا كبون $6,525,800 باوند دوب سودان كم زوفي الزكريم بزد مازاقيت أبا 5 إبرتات وفيا بتعلى 6,965 أمريكان 23,278,800 باوند دوب سودان وفيهم مهلهم اتزبط حنا حبريتا فليتهم بخلو وغن إرتراويان نبرت هاجر أطر بمخنيات 10 سنة مع السماعات إرترا بوسن تصادفو أبزكايدو نايزخر مدب $996 نمسسان معكن حدري سماعات كم زوفيو إمباسي إرترا أب أدوحة حبيروم ንምውጋድ ጨንፈር ሕግን ስርዓት ምስ ምምሕዳር መንሸብ ኣባላት ምስጥዕናን ፖሊስን ብምውሃድ ኣብ ትካላት ናይ ምቁፃር ስጉምቲ ወሲዶም ብዝተወስደ ስጉምቲ ብርክት ዝበለ ዕለቱ ዝወደቐ ሃለኽቲ ከም ተረኽበን ከም ተቓፅለን ወኪል የሪና ሓቢሩ ኣብታ ኣጋጣሚ ህዝቢ ሃለኽቲ ነገራት ክዕድግ እንከሎ ዕለቱ ከረጋግፅ ዕለቱ ዝወደቐ ምዘጓንፎ ድማ ንዝምልከቶ ኣካል ክሕብር መዘኻኸሪ ቀሪቦም ሓላፊ ህዝባዊ ጥዕና ኣብቲ ዞባ ኣቶ ኢዮብ ሃዋዝ ኣብ ዝሃቦ ሓበሬታ
ዕለቱ ዝሓለፈ ሃለኽቲ ኣብ ጥዕና ዘስዕቦ ሃስያ ቀሊል ስለ ዘይኮነ ዝኾነ ሰብ ትኩር ክኸውን ኣዘኻኺሩ ኣብ ዞባ ጾሮና ምምሕዳር ከባቢ ዑና ዓንዶም ዝጥርነፉ ዓድታት ዑና ዓንዶም ዓዲ ሰግዶም ገንበባን ዓዲ ገደላን መደባት ከም ዝመርሖ ከባቢያዊ ፅሬት ብምልኣት ኣተግቢረን ነዚ ንምፅምባል ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ሓላፊ ቤት ፅሕፈት ሚኒስትሪ ጥዕና ኣብቲ ንኡ ዞባ ነርስ ተስፋ ማርያም ሰመርኣብ ኣብ ዘስምዖ ቃል ብደረጃ ንኡ ዞባ ዛጊድ 40 ዓድታት ነቲ መደብ ከም ዘተግበራ ብምጥቃስ እዚ መርኣያ ናይቲ ናሰረፀ ዝመፀ ንቕሓት ምዃኑ ገሊጹ ወኪል ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡብ ኣቶ መድሃኔ ገብረ ሚካኤል ብወገኑ ንኣገዳስነት ከባቢያዊ ፅሬት ኣብ ምውሓስ ጥዕና ድሕሪ ምግላጽ ብሚኒስትሪ ጥዕናን ናይ ስራሕ መሻርክቱን ብዕቱብ ይስራሓሉ ከም ዘሎ ኣረዲዩ ኣብ ዞባ ጾሮና ካብ ዝርከባ 96 ዓድታት ተን 40 ከም ዝመርሖ መረባት ከባቢያዊ ፅሬት ከተኣታትዋ ከለዋ እተን ዝተረፋ ኣብ መስርሕ ከም ዝርከባ ኣብቲ ኣጋጣሚ ተገሊጹ كبرى تعزبتي دحر زحات صار مسجاجري تاجراو زياتات حيزك ملسوكم هنا مكتالكم كنت قصور دقيمة بغبر عدم سلام سنادو RTV ناقص لك كبرى تعزبتي سلام مكتالكم مع زي مسجن زيناتات يغطل زيناو صايم روسيا لومي حد حملة بتصلين بحري جزيف مغانو زغلصوتو وتهدراو لممد كم زكاير تافليطام إذا حيالو مرغب وجز الساتفة لممد ملس جبرنايتي أبتي ماياو أكال زكار زلو وتهدراو لممد هاجرات كيران سيمين أتلانتيك نيتو كخون كم زغل وتهدراو تنتنتي يمتوم روسيا تي لممد مزي قارج ربحتا تان موحس ملس جبري كتبولو كم تغل أغدما مئماتا يذكرون روسيا كما أكال نايتي وتهدراو عغمان ممزان تكايرون اتفتات كلمي كلتو معلتاتا بكبابي زوبا كريميا S-400 ዝተሰሜት ጸረ ሚሳይል ከም ዝፈተነ ታይርሳን ሃገራት ምዕራብን ሩስያን ኣብ ጸሊም ባሕሪ ዘካይሮ ዘለዋ ወታደራዊ ምንቅስቓሳት ንጸጥታ ናይቲ ማያዊ ኣካል ኣብ ሓርጋ ዘውድቕ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኣብዚ እዋን ኣሜሪካን ዩክሬንን ዝወደቦ ንኽልተ ሳምንታት ዝቕጽልን ልምምድ 15,000 ወታደራት 30 ናይ ኩናት መራኽብ 40 ነፍርቲ ውግን ካልእ ዝተራቐቐ ኣጽዋርን ይሳተፉ ከም ዘለዉ እዩ ዝሕበር ጂኦፖለቲካዊ ረብሓታት ዝመንቀል እዩ ዘይምቅዳው ኣሜሪካን ሩስያን በብእዋኑ እናኸረረ ይመጽእ ከም ዘሎ ነቲ ኩነታት ብቕርባ ዝከታተሉ ተንተንቲ ይገልጹ ኣለዉ ኣብ ሎስ አንጀለስ ሕብራት መንግስታት ኣሜሪካ ትማል 30 ሰነ ብፖሊስ ዝተታሕዘ ዘይሕጋዊ ርጅት ሃንደበት ብምንታጉ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ወሪዱ ብሰንኪቲ ኣብ ደቡባዊ ሸነኽ ሎስ አንጀለስ ዘጋጠመ ሓደጋ ብውሕዱ 17 ሰባት ክቆስሉ ከለዉ ብርክት ዝበሉ ኣባይትን መካይንን ድማ ከም ተቓጸሉ ፖሊስ እታ ከተማ ኣፍሊጡ ጠንቂ ምንታግ ናይቲ ልዕሊ 2 ኩንታል ዝምዘን ርችት ንምፍላጥ መርመራ ይካየድ ከም ዘሎ ተገሊጹ ኣሎ ምስቲ ጉዳይ ብዝተሓዝ ወዲ 27 ዓመት መንሰይ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ከም ዘሎ ፖሊስ ከተማ ሎስ አንጀለስ ሓቢሩ ጥንቃቐ ዝጎደሎ ተጠቃምነት ርችት ኣብ ህይወት ሰብን ንብረትን ክሳራታት ከም ዘውርድ ይፍለጥ ኣብ ሩስያ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ብኮሮና ቫይረስ 677 ከም ዝሞቱ እዚ ድማ እቲ ለበዳ ኣብቲ ሃገር ካብ ዝኽሰት ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ዝለዓለ መጠን ምዃኑ ጸብጻባት ሓቢሮም ብሰንኪቲ ቫይረስ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ልዕሊ 21,000 ሰባት ከም ተለኽፉ ዝጠቕሱቶም ጸብጻባት ኣብቲ ሃገር ጠቕላላ መጠን መልከፍቲ ናብ ልዕሊ 5.5 ሚልዮን ከም ዝደየበ ኣረዲኦም ጠንቅዛ ሓድሽ ተርዮ ኣብ ሓያሎ ሃገራት ዓለም ዘስፋሕፍሕ ዘሎ ደልታ ዝተባለ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ክኸውን ከም ዝኽእል ሰመዚ ጥዕና ሩስያ ኣሚቶም ኣለዉ እዚ ፈለማ ኣብ ህንዲ ዝተራየ ጅር ድሮ ኣብ 9 ሃገራት ተላቢዑ ከም ዘለዮም ጸብጻባት ዝሕብሩ ኣብ መወዳእታ 2019 ዝተኸስተ ለበዳ ኮሮና ቫይረስ ባህርያቱ እናቐያየረ የስፋሕፍሕ ብምህላው ንምክቱ ዝግበር ጻዕሪ በዳሂ ኮይኑ ከም ዘሎ ኪላታ ጥዕና ይገልጹ ቻይና ሎሚ ባሕቲ ሓምለ መበል 100 ዓመት ምምስራት ዴሳው ሰልፊ ብውዕውዕ ኣገባብ ጸንቢላ ኣብ ከተማ ቤይጂን ኣብ ዝተኻየደ ወግዓዊ ጽምብል ፕረዚደንት ሺ ጂንፒንግ ኣብ ዘስምዖ መደረ
ተመጻዳቂ ስብከታት ኣብ ቻይና ባይታ ከም ዘይብሉ ብምንጻር ቻይናውያን ሃገራዊ ሉዓላውነትን መሬታዊ ሓድነትን ሃገሮም ንምውሓስ ዘለዎ መብጻዕን ናይ ምግባር ዓቕምን ዝኾነ ኣካል ክስዕቶ ከም ዘይግባእ ገንዚቦም ዴሳዊ ሰልፊ እምነ ኩርናዕ ምዕባለ ብልጽግናን መጻእን ቻይና እዩ ዝበለ ፕሬዚደንት ፒንግ ነቲ ሰልፊ ምስ ህዝቢ ቻይና ንምትፍናን ዝግበር ፈተነታት ከንቱ ምዃኑ ኣስሚሩሎም ዝኾነ ይኹን ኣካል ንቻይና ብሓይሊ ከንበርክኽ ዝፍትን ምስቲ ብልዕሊ 1.4 ቢልዮን ህዝቢ ዝተነጥቀ ዱልዱል ዕርዲ ተራጺሙ ክሕምሸሽ ምዃኑ ፕሬዚደንት ፒንግ ኣነጺሮም ኣብ 1921 ዝተመስረተ ዴሳዊ ሰልፊ ቻይና ድሕርቲ 28 ዓመታት ዝቐጸለ መሪርን ነዊሕን ኩናት ሕድሕድ ኣብ 1949 ስልጣን ጨቢጡ ዴሳዊ ሰልፊ ቻይና ዝተኸተሎ ፖሊስን ዝወሰዶም ስጉምታትን ድማ ኣብ ብልጽግናን ምዕባለን ቻይና ልዑል ተራ ከም ተጻወተ እዩ ዝግለጽ መበል 100 ዓመት ምምስራት ዴሳዊ ሰልፊ ቻይና ኣብ ኩለን ከተማታት ቻይናን ካብታ ሃገር ወጻኢ ዝርከብ ዲፕሎማስያዊ ማእከላት ሃገርን ብዝተፈላለየ መሰናድኦታት ይጽምበል ከም ዘሎ ማዕከናት ዜና የጋውሓሉ ኣብ ሊባኖስ ተኸሲቱ ብዘሎ ቁጠባዊ ውድቀት ብኸቢድ ንዝተጸልዋ ስድራ ቤታት ፊናንሳዊ ደገፍ ክግበር ንዘቐረበ እማመ ባይቶታ ሃገር ትማል ሳሳሰነ ኣጽዲቕዎም በዚ መሰረት ነተን ስድራ ቤታት ናይ 556 ሚልዮን ዶላር ዓመታዊ ፊናንሳዊ መወላ ብምስላዕ ወርሓዊ ንነፍሲ ወከፈን 93 ዶላር ደገፍ ክግበር እዩ ዝስጉምቲ እዚ ነቲ መንግስቲ ሊባኖስ ዓመታዊ ኣብ ሃለኽቲ ነገራት ዝገብሮን 16 ቢልዮን ዶላር ዝግምትን ድጎማ ንኸልዕል ባብ ዘርሑ ምዃኑ ተሓቢሩ ካብ ወርሒ ጥቅምቲ 2019 ናይ ምሽማት ዓቕሚ ባጤራ ሊባኖስ ብልዕሊ 900 ምንቁልቋሉ ዝሕብሩ ጸብጻባት እዚ ምስ ዘሎ ከቢድ ቁጠባዊ ውድቀት ተደሚሩ ልዕሊ ፍርቂ ካብ ህዝቢ ተሃገር መሰረታዊ ጠለባት ህይወት ንምምላእ ተሸጊሩ ከም ዘሎ ይረዱ እዚ ቁጠባዊ ውድቀት ንቁጣዕ ህዝቢ ብምዕራግ መንግስቲ ስጉምቲ ክወስድ ዝጽውዕ ህዝባዊ ተቃውሞታት ክካየድ ምጽንሑ ይፍለጥ ኣብ ምዕራባዊ ክፋል ካናዳ ተኸሲቱ ምስ ዘሎ ክብረ ወሰን ዝሓዘ መጠን ዋዒ ብዝተኣሳሰር ብውሕዱ 486 ሰባት ከም ዝሞቱ እዚ ድማ ኣዝዩ ዘሰንብድ ምዃኑ ማዕከናት ዜና ቃሊሐን ኣብቲ ከባቢ መጠን ሙቐት ኣስታት 50 ዲግሪ ሴንቲግሬድ በፂሑ ከም ዘሎ ዝሓበሩ ጸብጻባት ሜትሮሎጂ ካናዳ ብሰንኩ መብዛሕቶም ኣረጋውያንን ጥዕናዊ ጸገማት ዘለዎምን ምዃኖም ዝተገልጹ ንሓደጋ ይቃልዑ ከም ዘለዋ ረድዮም እቲ ሕማቕ ኩነታት ኣየር ኣብዚ እዋን ናብ ምብራቓዊ ካናዳ ገጹ የምርሕ ከም ዘሎ ዝጠቐሱ ጸብጻባት ሜትሮሎጂ ዜጋታት ጥንቃቐ ክገብሩ ጻውዒት ቀሪቡ ከም ዘሎ ሓቢሮም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ እውን ብተመሳሳሊ ክስተት ሰብኣዊ ክሳራታት ከም ዝሰዓበ ኣብ ክፍለ ሃገር ኦሬጎን ጥራይ ድማ ብውሕዱ 63 ሰባት ከም ዝሞቱ ይጋዋሓሎም መንግስታት ካናዳን ኣሜሪካን እቲ ብርቱዕ ሙቐት ዝጠንቁ ሓደጋታት ባርዕ መሮር ክኽሰት ተኽእሎታት ከም ዘሎ ብምግላጽ ናይ መጠንቀቕታ ኣዋጃት ኣውፂኦም ኣለዉ نسعى استدالو زينا مسنادون مزامار سازينا كدقملكم لومي بستقبر مرمراتات عصوتو جعت الزيقاتات بكورونا فيروس ملكافون كرقاقة سنقول 4 دما تفانيهم عبس مرا تركب بيتمرت سنكينة حالاي 94 تمهارو عامريا أبنو زوباتات شامبكون ملكن برتوع زناب أبنو واين هابت قربن قرات أوليدو ኣብ ዜናታት ወጻኢ ሩስያ ኣብ ጸሊም ባሕሪ ወተሃደራዊ ልምምድ ከም ዘካየደት ኣፍሊጣ ኣብ ሎስ አንጀለስ ብዝተኸስተ ሓደጋ ኖትጊ ሰብኣዊ ናውታን ክሳራታት ወሪዱ ኣብ ሩስያ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ብሰንኪ ኮሮና ቫይረስ ዝለዓለ መጠን ሞትን መልከፍትን ተመዝጊቡ كبرات عزت نزم شستلالو زينا مستنادو أبزي فتسام سلام كتالكم عزيز مسكن مستورفو مرواز فير تي وحدكم بوغنيغن سلام